هي ضلع ٽيڪس، هي ضلع ٽيڪس، هي دهشتگردي بند ڪيو، هي گنڊا گردي بند ڪيو، جاري آهي جاري رهندي، جنگ اسان جي جاري رهندي، جيسين رات انڌاري رهندي، جنگ اسان جي جاري رهندي. بند ڪريو، بند ڪيو، گرو داڙا بند ڪيو، گنڊا ٽيڪس بند ڪيو، بند ڪيو. گنڊا گردي بند ڪيو، ضلع ٽيڪس بند ڪيو، ضلع ٽيڪس ضلع ٽيڪس ضلع ٽيڪس جاري آهي جاري جاري آهي جاري رهندي، جنگ اسان جي جاري رهندي، جيسين رات انڌاري رهندي، جنگ اسان جي جاري رهندي، جاري آهي جاري رهندي، جنگ اسان جي جاري رهندي، جيسين رات انڌاري رهندي، جنگ اسان جي جاري. افسوس سان چوڻو پئي پيو ته تاجران فيڊريشن ۽ رائيس مل مالڪين پنهنجي منهن اچي هنن سان مليا آهن. جيڪڏهن هنن اسان جي زميندارن يا هارين کي يا اسان جي عام ماڻهن کي پريشان ڪيو، هاڻ اسان هنن جي ڪنڌ ۾ پونداسين، هنن کان حساب ڪتاب وٺنداسين ته توهان پنهنجي منهن سان ڇا ٿا ڪريو. جڏهن ته جڏهن سياسي جماعتون، قومپرست جماعتون هتي ٽوٽل ته ماڻهن جي حقن لاء بيٺيون آهن، توهان ٽيڪسن جي خلاف بيٺل آهن، توهان پنهنجي منهن فيصلا ٿا ڪريو، هي اسان ڪڏهن به هاڻ ماڻهن تي توهان جيڪي لڳائيندا اسان قابل قبول نه ڪنداسين، هاڻ توهان جي رستا روڪ ڪنداسين. اهو تاجر برادري لاء هنن جا اهو اسان جو ميسيج آهي جو توهان پنهنجي بند دروازي ۾ پوئين دروازي تان اچي ڪري ۽ پنهنجا مطالبا معنيٰ ڇڏ ڇوٽ ڪري ته واهه واهه معنيٰ ڪري ويا آهيو. جڏهن اسين توهان سان گڏ هئاسين توهان کي اسان يقين ڏيان ڪرائي هئي سين ته ڀائي اهي توهان جي مٿان اسين ٽيڪس نه هڻڻ ڏينداسين. اڄ هنن پاڻهي وڃي جنڊ ۾ منهن ڏنو آهي ته پاڻ لوڙين ۽ اهو لکت ۾ معنيٰ اتان وٺرائي اچن ضلعي وارن کان ته جيڪي به اگر پئسا ڏيندا کيسي مان اهو پنهنجي کيسي مان ڏيندا، عوام جي مٿان نه مڙهيندا. جي اگر انهن عوام جي مٿان وصولي ڪئي ته اسين معنيٰ انهن ڪارخانن جي اڳيان به ڌرڻو هڻنداسين، انهن واپارين کي به اسين ننگو ڪنداسين، سرعام معنيٰ يادگيري ڪنداسين. سڀني دوستن جي مهرباني ڀاء، سڀني دوستن جي مهرباني. توهان سڀني دوستن جي مهرباني.